السلام عليكم اخواني اخواتي. دونك غادي نحاول ندير une nouvelle vidéo. غادي نحاول نكمل في لا فورماسيون اون ستيب 7 bien sûr concernant l'automate Siemens. نتمنى ديروا ابوني للماشين كوم سا ديما يوصلكم الجديد. دونك نوريكم ليكزercice لي بروبوزي. دونك فوالا système de traitement de niveau de l'huile. دونك عندي واحد لو ريزرفوار ولا ان باك دو ترومب. هذا الباك هذا خاصني نخلي الويل entre deux niveaux NH و NP. دونك جو كومونس ا كونترولي. دابا كنبدا نغياجي جات او ميم طون تنخدم واحد دو بومب دونك على حساب لو نيفو. Donc, le cahier de charge il est décrit comme le suivant. Donc, je note le niveau d'huile est maintenu entre les détecteurs niveau bas, très bas, et niveau très haut, grâce à une régulation tutorielle. Yani, tutoriel, tout, il a qu'un khadam, un, rien, c'est-à-dire zéro. Si le niveau d'huile passe sous le détecteur, donc, Galouli, il a le niveau d'huile. نزل تحت لو ديتيكتور ان بي كنخدم لا بومب بي ا. داكوغ هاد لا بومب كتبقى خدامه حتى لين تتيولي لو ولا الويل باردون فايت لو نيفو ان اش. دونك سي لو نيفو دويل باس او dessus du détecteur نيفو هو لا بومب بي ا اي اريتي. دونك هاد لا بومب جوج الحوايج كتخدم. دونك غنحاول نكتبها اون ايكواسيون. دونك كتخدم لا بومب بي ا كتخدم égal à 1 donc égal à 1 إلا كان le niveau NB تحت إلا كان le niveau d'huile est au-dessus je me trompe pardon au-dessous de NP. Donc voilà, donc au-dessous du niveau NP ou bien sûr une fois كيولي لو نيفو دويل فوت من NH كتوقف هاد لا بومب. قالوا لنا بان لو سيستيم peut présenter des défaillances. Donc voilà, et le niveau devenir anormal. Si le niveau d'huile passe au-dessous du détecteur niveau très haut, يعني لا فات ليا النيفو très haut, donc cette fois-ci كنوقف لا بومب PA وكنخدم لا بومب دو فيدونج PV. هادي دونك une fois le niveau تيطلع على NTH كنخدم PV وكنوقف PA. Une fois le niveau qui fout NH donc كنوقف PA. عاوتاني شنو عندي اخر؟ si le niveau d'huile passe au-dessous du détecteur niveau très haut NTH, la pompe PA est arrêtée et la pompe PV est mise en marche. Celle-ci يعني هاد PV est arrêtée يعني حتى هي غنوقفها بدورها الى لو نيفو دويل نقص ولا تحت من NH. دونك هنا جوج الحوايج. PA وقتاش كتخدم الا ولا نيفو دويل تحت من NP وكتبقى خدامه حتى تيطلع فوت من NH كنوقفها. الا كان عندي دي زانومالي كيطلع الماء الويل فوق NTH دونك خصني نخدم PV دو فيدونج. كنبقى مخدماها حتى تينزل الماء تحت من NH. اون فوا كينزل تحت من NH دونك كنوقف PV. دونك هنا غنحاول ندير دي زيكواسيون. دونك شنو قال لي في لي زانفورماسيون على لي ديتيكتور؟ الا كان الويل فوق من NTH دونك ici NTH à l'état logique 0 en présence du fluide, NH à l'état logique 1 en présence de fluide, NB و NTB تا هما à l'état 1 en présence de fluide. دونك هنا ضروري خاصني نعرف ليطا تاع لي ديتيكتور باش نعرف واش غنخدم لو ديتيكتور نورمال ولا بالبار. دونك هنا هادشي بيان سور كيلعب في لي زيكواسيون. دونك هنا غنحاول ندير انا لي زيكواسيون باش نقاد لو لونغاج لادير حيت غادي نخدمو اون لادير. دونك بامكاني نخدمو اون غرافسيت ولكن جو بروبوز نكمل في لادير حتى نوصلوا لواحد سيغتان فورماسيون عاد نبدا ان شاء الله لو غرافسيت. دونك هنا قلنا بي ا دونك غندير اكريتور ونحط دونك فوالا غندير اون زون ونحط بي ا. دونك بي ا ايغال قلنا بي ا ايغال 1. وقتاش بي ا ايغال 1 دونك الا رجعنا لو كايي ايسي بي ا تتخدم سي لو نيفو با ولا عندي الويل باس سو لو ديتيكتور نيفو با يعني تحت من ان بي يعني ما كاينش الفلويد. دونك هنا قالوا لي ان بي ايغال 1
en présence de fluide. انا ما عنديش الفلويد دونك ان بي ايغال 0. دونك غنجي نكمل بي ا ايغال 1 ايغال 0. دونك وقتاش بي ا ايغال 0 دونك غنحاول نديرها اون ماجيسكول بي ا ايغال 0. دونك وقتاش دونك si le niveau d'huile passe au-dessus du détecteur يعني فات لو ديتيكتور NH يعني هنا كاين الفلويد فوت NH قالوا لي ايغال 1 en présence de fluide donc NH ايغال 1. دونك مين ما تيكونش الفلويد وكنرجع نشوف ليطا تاع لو ديتيكتور ونعرف واش 0 ولا 1. غير تبعوا هاد لا ديمارش كي درت و vous aurez bien sûr vous allez comprendre وقتاش كناخذوا اون بار وقتاش ما كناخذوش اون بار. دونك كنرجع عاوتاني des défaillants si le niveau d'huile passe au-dessus du détecteur niveau très haut يعني لا فاتو يعني كاين الفلويد. دونك هنا قال لي NTH est à l'état 0 en présence du fluide. دونك غندير ici كتخدم لي PV دونك PV دونك غنديرها حتى هي كبيره ايغال 1 دونك مين كيفوت NTH وقالوا لنا ان NTH en 0 الا كان لو فلويد يعني NTH انا ايغال à 0. La pompe PA est arrêtée et la pompe de vidange est mise en marche. دونك وما ننساش ان هذه كتوقف دونك كتوقف جوج الحوايج الا فت ال NH او aussi لا فت ال N الا فت ال NTH بلس. دونك غنبعد شويه وغندير NTH ايغال 0 فوالا. دونك من بعد كتبقى لا بومب دو فيدونج خدامه يعني تنفيدونجي تنحاول نقص الماء حتى الويل باردون حتى لين حتى تيولي عندي الويل. دونك ايسي هاهي مكتوبه هنا سيلسي اريتي دي كو الويل ديسون اون دوسو يعني تحت من NH يعني ما كيبقاش الفلويد وهنا NH ايغال 1 لا كان الفلويد. دونك حنا عندنا NH ما كاينش فيها الفلويد مازال ما قيساش الفلويد دونك غناخذها ايغال 0. دونك هادشي اللي درت دابا غنرجعو نديرو اون لادير بيان سور. دونك غنحاول ندير ان ناغي غير باش نخدم كلشي في لو كايي تشارج. دونك غنحاول ندير ان ناغي دونك اغي دورجونس ولا شي حاجه غير باش نخدم كلشي بيان سور. دونك هنايا ما غنديرش غنحاول نحط حيت مازال ما درتش لادريساج دونك غنحاول نحط دي زادريس ولكن اونتر طون اون فوا نسالي نرجع نعاودهم نرجع نديكلاريهم. دونك هنايا غادي ندير او 0.0 فوالا. دونك نرجع او 0.0 دونك كتخدم ليا دونك غنمشي ici l'opération sur bit وغنجبد هاد الاس. دونك ici الفوق غندير فيها bien sûr PA دونك PA دونك غندير ici PA ici bien sûr سي قلنا قبيله NP فوالا NP. دونك غنزل من تحت هاد لاغي غنزل غير انا درت لاغي غير كيف واخا هو ما مذكورش غير باش نخدم كلشي اون ميم بيان سور اون ميم ريزو. دونك لا قلنا بان ال NH خدامه الروزيت تاع البي ا دونك الروزيت تاع البي ا الروزيت تاعها. دونك الروزيت تاع البي ا خدام الا كانت NH او NTH 0. دونك NH غندير ليها NH غنديرها كومسا يعني نورمال واللي فيه زيرو هي اللي NH غنديرها كومسا واللي فيه زيرو هو اللي غندير فيه بيان سور الباغ. دونك ici غادي نحاول نصلح NH دونك فوالا NH وقلنا بان هاد ال NH كتخدم اوسي كتوقف بيان سور الا كانت ال NTH يعني لفت لو نيفو تري هو كتوقف عندي لا بومب بي ا دونك NTH فوالا. دونك NTH دونك هنايا غندير هنا في كومونتير ولا في التيتر غندير بومب بي ا. دونك غندير un autre réseau pour la pompe un autre réseau دونك غنسميه بامكاني نديرهم كلهم في لو ميم ريزو دونك غنسميه PV دونك
بومب دو فيدونج حتى هو غندير فيه بيان سور لو ميم اري. دونك غنحاول ما نكثرش. دونك غندير لو ميم اري. دونك او 0.0 فوالا. دونك قلنا هاد لو ريزو الثاني، هاد لا بومب الثانيه حتى هي كتخدم. وقتاش كتخدم؟ دونك هي بي في. دونك قلنا كتخدم. دونك là c'est pas noté, donc je vais mettre PV. Voilà, donc je vais mentionner PV. Voilà, je dois mettre 2 entrées PV. donc قلنا مي كتولي NTH يعني نيفو فايت لو نيفو تري هو. و NTH حيت في لي انفورماسيون اللي عطاونا فيها comme quoi elle est à 0 si il y a bien sûr l'huile. من بعد غندير لها الروزيت. وقتاش غدير الروزيت؟ الا نزل لو نيفو تحت من NH. فوالا، دونك الا نزل تحت من NH دونك là c'est NH. je fais entrer. voilà, دونك ici انا كملت لي زانفورماسيون اللي عندي. لا غنكتب PV. دونك هنايا غير باش تعرفوا تخدموا لي بوبين 7 روزيت، يعني الميزه 1 والميزه 0. دونك غنرجع لوجيسيال وغنمشي للبروغرام ici وغندخل لمنيمونيك et je vais donner les adresses. فوالا، دونك تسنى غير يطلع ليا لو طابلو منيمونيك. دونك هاد لو طابلو راني ديجا كنت وريتكم لا ميثود دو رومبليساج. دونك لا غنبدا او 0.0. دونك هنايا باردون لا غندير لاغي وهنايا اوبيروند غندير او 0.0. فوالا، دونك غنمشي من بعد غندير NTH. غندير اي اونطري راه كيعطيني لي زادريس. دونك NH NB و N تري ان تري با. عندي 2 سورتي PV وعندي PA. فوالا، دونك هنايا لي سورتي خصني جو دو فيغ اتونسيون ونرجع نبدل ليهم لادريس حيت سو سون دي سورتي اي نون با دي زونطري. دونك فوالا، دونك لا 01. دونك ساليت لادريساج تاعي سي فاسيل. دونك جونجستر بيان سور. دونك ونرجع. دونك غنرجع لو بروغرام ici غنلقى كلشي ديكلارا كوم فو بوفي فوار. دونك هنايا غنرجع نحل طابلو منيمونيك. باردون غنحل السيميلاسيون باش نوريكم comment ça travaille. Donc غندير stimulation. Voilà, donc on attend غير يتشارجا le simulateur. و bien sûr les modifications كتجيو كيف ما كنت وريتكم. كندير MPI وكنخرج لي دوني باش كنخدم. دونك حنا خدمنا غير بونطري نورمال. دونك اونطري نورمال لو دو اوكتي 0 وخدمت بان سورتي حتى هي نورمال لي النمره تاعها ولا النيميرو تاعها 0 اوكتي 0. دونك لوكتي 0 كيمشي سي ان اوكتي كيمشي من 0 حتى ل 7. دونك 8 لي بيتس. فوالا، دونك غنمشي ici غنمشي للبروغرام غندير شارجي. déjà c'est déjà enregistré. غندير شارجي. voilà غندير visualiser. elle est en mode stop maintenant. donc غندير exécuter. donc là au départ عندي les deux. donc là c'est pas possible. je dois voir le cahier de charge. donc هنايا عندي 2 entrées. donc si le niveau d'huile passe au-dessous يعني يفوت من NTH donc au-dessous donc égal à 0 NTH donc خاصها تكون fermée et arrêter. et la pompe de vidange j'ai mis celle-ci arrêter dès que l'huile descend au-dessous يعني تحت من le niveau. donc au-dessous يعني NH ما خاصهاش تكون. voilà donc هنايا donc les deux apparemment qu'il y a un problème avec le cahier de charge. donc je peux pas avoir les deux en même temps 7 rosettes. donc ça se fait pas. donc il y a un problème avec le cahier de charge. voilà
دونك حيت ليطا اللي عطاوني كون جابويه هنايا اون دوسو يعني تحت اون دوسو دو ان اش و ان اش ايغال 1 اون بريزونس دي فلويد. لا كانت اون دوسو سيتادير ما كاينش فلويد، دونك سا دوا بروندر زيرو، سا دوا بروندر البار. دونك ان اش نورمالمون خاصها تكون على ليتا 1. دونك هنايا ان اش خاصها تكون على ليتا 1. دونك جو في ان شونجمون دونك هنا خاصها تكون ايغال 1. دونك لا je vais rectifier je vais rectifier. donc غادي نحيد ici la mise. donc هنايا غنديرو normalement égal à 1 الا كاين le fluide. donc je vais enregistrer, je vais charger la liaison مع l'automate. donc هنايا بحال دابا سي لوجيك. donc انا عندي لا غير مسدود، عندي لو نيفو h ici مازال ما وصلتش لو نيفو h، عندي البومب PV ريزيت خدام الريزرفوار تاعي بالويل حتى نوصل لو نيفو سويتي. فوالا دونك هادي غنشوف دابا اون فوا غنعطي ال NH2 فوالا دونك هنايا شنو خصني ندير؟ دونك جو دوا فغوياج. دونك ici غندير ان سورت دو فغوياج بيان سور. دونك جو في mettre PA